العريس زياد حبيبي حبيبي يا بعد عمري. العريس زياد حبيبي يا بعد عمري يمر بيا مرة عتب. العريس زياد حبيبي حبيبي يا بعد عمري مر بيا مرة عتب. يا البني جميل مشتاق نسهر سوا. اسمعني يا العم ابو راد مشتاق نسهر سوا ونعيش بالساعة الطرب. العريس زياد حبيبي مشتاق نسهر سوا يا البني جميل بنعيش بالساعة الطرب. حبيبي سهران سهران طوال الليل. الفنان حسين الفراتي سهران طوال الليل وقاعد افكر بيك. العريس زياد حبيبي سهران طوال الليل وقاعد افكر بيك. حبيبي على ضوء القمر رسمتك. العريس زياد حبيبي على ضوء القمر رسمتك. عجل محمد وجمالك من عند الله نازل. العريس زياد حبيبي وجمالك من عند الله نازل. العم ابو راد انا دعيت لرب السماء. حبيبي العريس يا دعيت لرب السماء كل يوم كل يوم نعيش بهنا. عقلوا شباب البني جميل الليلة ليلة فرح. شباب الجزماتي الليلة ليلة فرح والليلة ليلة عيد. نسمع عتابه وطرب واطلب من الله الرجاء عمر الجميع يزيد. اطلب من الله الرجاء عمر الجميع يزيد. اطلب من الله الرجاء عمر الجميع يزيد. أعزائي الحضور، حضرات السادة الأفاضل، طبعا أمسية سعيدة أهلا وسهلا بكم جميعا، وبدعوة خاصة من الوالد العريس العم الغالي أحمد العباري، الله يحيي العم أبو رائد. أتينا ولبينا هذه دعوة كريمة لكي نحيي وإياكم حفلا غنائيا سائرا بمناسبة حفل زفاف أخينا الغالي الذي جمع الأحبة والأقارب والأصدقاء، عريسنا الغالي ابن الغالي بالصلاة على النبي زياد عبار أبو وطن. طبعا غطتنا على احداث كاميرات الفيديو عبر الشاشة الصغيرة والعدسه السعرية، فيديو مؤسسة الحبة للصوت والصورة لصاحبها طير المسافر المخرج التلفزيوني الاستاذ عزيز ابو عبدو. اطلبوا كل الفنانين من تسجيلات ومؤسسة الوطن، هلا بكم جميعا. هاي تحية خاصة لعيون الله يحيي عمام العريس العم الغالي محمد العباري الله يحيي ابو عبدو، العم الغالي محمود العباري الله يحيي، يعني الله يحيي ابو فاتن حبيب قلبي الله يجيبه بخير والسلامة. عينك يا حميد العباري الله يحيي ابو خالد. هاي تحية خاصة لعيون كل شيء موجود، يلا حي شباب النعيم يعني شيالين الضيم، يلا حي البني جميل، يلا حي شباب الفضلون، يلا حي اخوت مرعبة. تحية خاصة لعيون الله حي شباب الخنافرة، يعني ابو بطوش، يعني أمة الله ومحمد وكل شيء صلى على نبينا محمد. هاي تحية خاصة لعيون شيخ العرب البطل ابن البطل ابن قرداحة العرب، سيادة الرئيس الدكتور بشار حافظ الأسد مع رجال الأبطال. أنتم الفنان الغالي زلزال حلب الأستاذ حسين الفراتي، فليتفضل مشكورا يا رب. يلا نسمع. ايوه ايه هذا تربل. الله الله يا به يا به يا به يا به يا به وبعد يا به. يا به يا العريس خالد ريتك تكون بخير، يا العريس زياد ريتك تكون بخير، يا يما يا يما وتحمر ديامار اياك وحديك 10 حروف اقول لك عرسك مبارك، يا يما وحديك 10 حروف واقول لك عرسك مبارك. ايه السادة الحضور، مساء الخير على الجميع، علينا وعليكم. تحياتي، دعوة من والد العريس الخال احمد العبار ابو رائد. تحياتنا والف مبروك بالرفاه والبنين عيون الغالي العريس زياد ابو. على راسي شباب بن الجميع، على راسي كل الموجودين بدون استثناء، اللي عرفوا اللي ما عرفوا. تحياتنا لكل الموجودين حبايب قلبي. تحياتي لعيون الفرقة الموسيقية بإدارة خالد البطن حبيب قلبي. تحياتي لعيون مصورنا الغالي ابو عبده الاحبة. تحياتنا لعيون عازفنا صانع نجوم الغالي حسن حجي. تحياتنا لمشاغبين الساحة في غدارة حسن. تحياتي لموزعنا الغالي ابو عبده. تحياتنا عيون المعلمين خالد وصاحب مؤسسة الوطن الغالي حبيب قلبي خالد البطن. تحياتنا لعيون سائقنا الخاص الغالي ابو شعبو. تحياتنا الى عمود المكتب بغياب عياس ابو احمد. تحياتنا لاحمد. نرفع ايات الحب والتقدير الى البطل ابن البطل، الى زعيم قرداحة سوريا سيادة الدكتور الفريق بشار حافظ علي سليمان الاسد. تاخذون معنا سهرة حلوة جميلة، اخوكم الفنان حسين الفراتي ابو يزن. يلا يا رب. راس الخال، راس الخالين. ايه. وعلى الآه عودت جروحي. لك ما دفني ما دفني ما دفني ما دفني دفن بي المصايب. هدي شوي احلى وجبه، تحية وكل الترحيب. يلا حي شباب البقرة، يلا حي ابو حسن، تحية لعيون الله، حي العم الغالي العم ابو جدعان منور عيونك يا خالد الجدعان. يلا حي الغالي ابو حميد، الاخ العزيز جمعه ابو احمد حبيب قلبي. يلا حي ابو غجر، عيونك ابو عبدو حبيب قلبي. يلا حي بيكم، يلا حي اهل الجزمات منورين على راسي. هلا نسمع. على راسي ابو قرمان حبيب قلبي، ضارب علينا الضوء لا تاخذنا مشان محمد. قوية الزود ابو قرمان على راسي منور. لك ما دفني ما دفني ما دفني لك اخوي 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 مو يا مو احوي نار قلبي. لك اخوي اخوي المدت بيده، لك يا يما يا يما ما دفني، لك ما دفني ويحر الصيف الصيف. انا ويحر الصيف كله ما دفني، لك انا اخوي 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 المتيت المتيت بيده، لك يابا ما دفني ما دفني ما دفني، ركض الدود ودلاهين علي نوم، لك نوم يا البن جميل نوم نوم يا الفردون الملجوم قلبه شلون نومه. ويلي عندي ويلي خلي يا ولي يا ابو يا ابو يا ابن البن جميل، خليك عندي خليك عندي حزينة يما خليك عندي، تسوى القلب الروح بعد امي. اي بالله اي بالله اي بالله خليك عندي يا والنادمه يما. اسماعيل خالك. يا ويل يا ويل الاسمار، ويل الاسمار، ويل الاسمار. اسمع يا عم العريس محمد يا ابو عبده، من نار الاسمر، من نار الاسمار. يا والحزينه يما من نار الاسمار، وما عاد تغمض لي عين بعد امي. اي بالله اي بالله اي بالله من نار الاسمار. طول بالك علي حجي. حجي هدي شوي على وجبة تحية باسم عم العريس على راس الله حي العم محمد ابو عبدو. تحية لعيون العريس، الله حي ولد العريس، عمام العريس، الله حي خوال العريس. تحية لعيون الله حي كل الضيوف، يلا حي شباب البني جميل على راسي، يلا حي شباب النعيم، يلا حي شباب الخنافرة، يلا حي شباب ابو حسن منورين على راسي، الله حي الجحيشات. تحية شباب البقارة، يلا حي ابو قرمان خويه سود حبيبي على راسي منور. اسمع تحية سلام لعيون الاخ الغالي محمد الظاهر، يلا حي ابو خالد حبيب قلبي. نسمع عن سويحلي تكرم، هنا سويحلي صبدو تكرم، الله حيوه بني جميل تدلوه هنا على الراس. يلا يابا يابا يابا، رقيت جبال رقيت جبال، عزينا يما رقيت جبال رقيت جبال، يا البني جميل ما تشريت. يا ول عليهم ويا دمع العين ما بطل عليهم. ويلي ويلي انا مظلوم بحبك، الله اكبر عالظالم. سهران ليلي وابكي البن جميل وانت متهني ونايم. ما عاد اقول لك حبيبي هاي الكلمة انساها، كلمة حبيبي تنقال للي يفهم معناها. انا مظلوم بحبك، الله اكبر عالظالم. سهران ليلي وابكي العصيد، عصيدي الحسون فين عصيدي على راسي خالد. اهلا الغالي ابو شحود محمد ابو شحود العساني، يلا حيا ابو شحود العساني حبيب قلبي. يلا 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 ولي يا محمد يا ابو شحود على قلبي شحالاته. يا محمد يا ابو شحود على قلبي شحالاته. تغار من الشباب من جماله وحالاته. الله حيا البن جميل بيكم ثلاث قصايد، الكرم والمراجل لما تردون العايد. هلا هو روح روح يلا حسون عاش الاول. الاول عندي شوي احلى وجبه، تحية وسلام باسم والد العريس العم ابو رائد، احلى 25,000 ليرة سوري بسيبر. تحية العيون، الله حي عمام العريس خوال العريس. تحية مني العيون زلزال حلب، الله حي حسين الفراتي. احلى تحية العيون خي العريس محمود العبار، الله حي عم العريس محمود العبار. عيونك يا حميد العبار ابو خالد. يلا حيا العم الغالي عبد الحسين ابو حسين على راسي. يلا حيا هاني حساسة على راسي. يلا حي شباب البني جميل، يلا حيل يلا حيل يلا. يلا حي شباب البقاره، يلا حي ابو حسن على راسي. يلا حي شباب الحشات هذا ابو سامية. يلا حي بن قرمان على راسي. ابو سيفو خويه سود. الله حي عيون البطوش، عيون بن الجميل بطوش العساسنا، كل الضيوف كل الموجودين. ول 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 ما اقول لك حبيبي هاي الكلمة انساها، كلمة حبيبي تنقال للي يفهم، كلمة حبيبي تنقال للي يفهم معناها. أنا مظلوم بحبك، الله أكبر عالظالم. راسي خالد سهران ليلي وابكي، أنت متهني ونايم. راسي خالد، على راسي خالد. يلا روح. ول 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 مين قدامي مين ويا تستسلمي لجميلي، مين قدامي مين ولا الغالي والجميلي. الجميلي وحدة تلبس على الموضة الجميلي، يا ريتك بس من جيلي. عاش الاول يلا. يلا الجميل يروح. اقول لك حبيبي هاي الكلمة انساها، كلمة حبيبي تنقال للي يفهم معناها. أنا مظلوم بحبك، الله أكبر عالظالم. سهران ليلي وابكي، أنت متهني ونايم. سهران ليلي وابكي، انت متهني ونايم. يلا ول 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 انا مظلوم بحبك، الله اكبر عالظالم. واخ اخ اخ آخ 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 يا ولو.